تامنوني لو كان نقول لكم بلي هداوين قدرت ندير ان ستوري هداوين قدرت نرفع التليفون من الجيب ونخرج ونهضر معاكم تالمو ما لحقتش باسكو شاغي دي اون روتار داك ندير بدل كي نكون مع الناس من الاوتفيت تاعي سيمبل ريمبل ما نقدرش نروح بلا ما نفيلمي بالطا ديما حتى تاكيني ديما حتى تاكيني حابة تجري مورايا ما سيدي مالات واش بيكي هكا تجري مورايا حمارة جات مورايا شوكتني تاتاكي تعاد مسين جات جات مالا اوتوماتيكمون تجيك كي تشوفني نجري روحي لعندها مكان هاد البيضه هادي توسوست لها هاي هاي لي زانفلونسرز التصاور يخبطوا الريحه الريحه تخبط الزيني وبازين وينو تجري مورايا بطا دوكا هاي هادي هي ودرنا ليفينمون وخلاص والحمد لله وعلى بالي بلي ما شتو حتى كونت هنا باسكو كنت ثلاثه مع الناس نكتب عليكم والله ما لتيت ما درت والو ملي لحقت وانا مع لي زابوني مع الناس مع اللي عندهم دي بروجي نقصرو نضحكو شويه لي كونساي شويه لي فوتو ما حبستش دقيقه ما قدرت ندير تصويره مع حتى وحده عيطوا لي داروا فيا حال صراحه في التصويره الجماعيه بالسيف باش قبضوني درت معاهم التصويره الجماعيه اللي ما عنديش هاد التصويره باش نجيبها كي طاقيوني نعاود نوريها لكم هذا روحي ما تصورش تحب نصور الاوتفيت تحب نصور فداك هذاك لندن التليفون ما ساويت شي انت والله شوفوا باغ اكزومبل جو باسي ان ابل جو ابلي عاطف باش تشوفوا كيفاش لو سون تاع لو تاع لا مونتر Ça va, tu vas bien? Alhamdulillah, tu vas bien. Ça va, ça va. Ça marche très bien. Le bonnet choufou, le bijou que j'ai à la main. Regardez ma montre. Laissez une montre connectée. On dirait pas comme ça. Je fais un plan de strass. Rose gold. Bzef shabbat jigam. Elle est venue. En général, le problème, les montres connectées, c'est qu'ils jouent un peu sportifs. Sur les ballons sportifs, ils jouent avec des tenues décontractées. Mais par exemple, qu'il y a une psouhaka, qmidja et tout, on aimerait bien une montre chic, etc. Ou je fais Hadia. Chhal, elle est trop belle et chic. C'est une montre de la marque Gabriel Rivas. C'est une montre connectée. En même temps, on va dérouler à la place. On va faire comme ça, les options, on les fait. La montre connectée Hadiata Gabriel Rivas, on a vraiment le meilleur des deux mondes. On a le chic et la classe, une montre classique, je vous chalchaba, avec des strass camel. On a les options, une montre connectée, une montre AK. En fait, on a les montres connectées, c'est parce que nous avons les options, les fait. Nous avons toujours, quand on se voit par exemple, nous répondons au téléphone, nous chauffons les notifications, nous avons les notifications de téléphone, nous avons les notifications, nous avons les notifications, nous avons vraiment toutes les اوبسيون عندهم علاقه مع السبور الكارديو باغ اكزومبل يجرو اللي يديروا لو سبور راح تقدروا تلبسوها في الخدمه في بارتو وتقدروا ديروها في لو سبور ثاني باسكو راح تكالكولي لكم نبضات القلب راح فريمون تشوف لكم لو تو دوكسيجين راح دير تو سكو في اون مونتر كونيكتي كلاسيك بلا مونتر كونيكتي هذه تاع غابرييل ريفاز راح يكون عندنا فريمون لو ميور دي دو موند راح يكون عندنا لو شيك اي لا كلاس تاع اون مونتر كلاسيك شوفوا شحال شابه افيك دي ستراس كامل وراح يكون عندنا لي زوبسيون اللي نحوسوهم في اون مونتر كونيكتي اون مونتر هكا ان فيت حنا علاش نديو لي مونتر كونيكتي سي باسكو نسحقوا لي زوبسيون اللي فيها نسحقوا توجور كي نكونوا نسوقوا باغ اكزومبل نريبونديو بالتليفون نشوفوا لي نوتيفيكاسيون تاعنا بلا ما نرفدو التليفون نقدروا ثاني نجيريو نشوفوا نبضات القلب تاعنا نشوفوا فريمون توت لي زوبسيون عندهم علاقه مع السبور الكارديو باغ اكزومبل يجرو اللي يديروا لو سبور راح تقدروا تلبسوها في الخدمه في بارتو وتقدروا ديروها في لو سبور ثاني باسكو راح تكالكولي لكم نبضات القلب راح فريمون تشوف لكم لو تو دوكسيجين راح دير تو سكو في اون مونتر كونيكتي كلاسيك شوفوا باغ اكزومبل شوفوا هكايا كي نروحوا في لو كوتي عندك هنايا لي مارش شحال من با درتو لي كالوري لي كونسوميتو اي لو كيلومتراج لي مشيتوه كي تزيدوا فوز افي نبضات القلب هنا فيكو ماشي موالف ندير بها دونك هنا ما كاش المزور هنايا تمد لكم لو مود
appel باش تقدروا vous recevez des appels دوك نولي لكم لا vous avez l'heure vous avez هنا تاع الصوماي شحرقتوا من ساعه اكس تيرا فريمون تقدروا ديروا بها وتقدروا ثاني تزيدوا لها دي توز اللي تحبوا كي نكليكيوا هكايا وهادو تاع لي ميساج شوفوا هنا vous avez le menu principal تاع لي زيكوتور تاع لا باتري تاع لا لومينوزيتي لي بارامتر فريمون par exemple كي تكليكيوا دو فوا هنا vous avez le menu complet شوفوا باش ديروا لا لارم باش تلقاو التليفون تاعكم شوفوا باغ اكزومبل فوز افي بيردو فوت تليفون تابلي ديروا هاد لوبسيون باش تلقاو لو تليفون تاعكم فوز افي لا ميوزيك فوز افي لابليكاسيون حنا البنات اللي تكالكولي لنا لو سيكل تاعنا لا ميتيو هادو بلود اوكسيجين تجيريو تاع النعاس هارت ورك اوت فوز افي ميم بور انريجستري لي زابيل بور باسي دي زابيل فريمون كلش Vraiment, Sarah Hadi, elle va vous accompagner dans toutes vos activités. Elle va vous la journée, au début, la fin, que ce soit quitte notre trademo, quitte notre sogo, quitte notre le sport. Vraiment, c'est une montre qui mettre mouchfira et vous allez la garder toute la journée. La montre connectée à Gabriel Rivas, Hadia, elle est en promotion sur le site internet pour le lancement de Taha, d'Alou Helcom à 16 000 dinars au lieu de 20 000 dinars. Si vous avez dit que vous avez dit que le lien de Hnaya ou la story de Morara, vous avez dit que vous avez dit à 16 000 dinars au lieu de 20 000 دينار بالكود برومو انس نكتب لكم كاع المعلومات لهنا اللي تحققوهم بور لو سيت انترنيت باش تقدروا تتسوقوا لا مونتر Il faut pas oublier que Gabriel Rivas c'est une marque française, c'est une montre qui vient d'Europe, c'est-à-dire que c'est une montre de très très bonne qualité. Mashed bougilcom, mashed fizdilcom, ou t'qadrou d'ailleurs, si tu nous comme hadla afsal mliha ma Gabriel Rivas, c'est que vous pouvez personnaliser la montre t'aqom. Vous avez les bras hadoma qui sont interchangeables ou très faciles à enlever, mais chi haja compliqué. Hop, haylik, j'ai retiré le premier. Donc nous lkom comment je retire le deuxième, très facile à retirer, vraiment. T'qadrou t'interchanger ou le site qui est plein de design, باش t'qadrou vraiment تمدوا بليزيور لوك لساعدكم وتبدلوها باش ما تكرهوش من لوك تاعها وتبان تجيكم مع لي توني اي تو فريمون Pour montrer l'application que j'utilise pour connecter ma montre c'est هذه l'application اسمها Fit Cloud Pro هايك طلعوها depuis App Store تدخلوا فيها ديروا شغل تكون لا مونتر تاعكم ان شاء الله اوتوماتيكمون l'application elle va la détecter هاي ليك فوالا s'il vous plaît apportez le bracelet votre bracelet a été lié جمليوه هكا Hop. Et c'est bon, autorisé. Et voilà, c'est très rapide de lier la montre. Haka bach tqadrou les données تاعكم تقراوهم depuis l'application aussi les données sportives ديالكم كي ديروا le sport ou là يعطيكم le nombre de pas اللي مشيتوهم في la journée. Vraiment il met لكم كاع les informations اللي تحققوهم. شوفوا. Bon là c'est tout ce qui est alarme et tout. Après تقدروا تدخلوا partout. شوفوا la page d'accueil. فيها كامل les informations تاعكم كل شيء تشيكيو et vous checkez le nombre de pas que vous avez fait, le nombre de calories libérées les tout avec le jour, ou peut-être même dire comme un objectif de pas, un objectif de l'activité, vous avez fréquence cardiaque, pression artérielle, tout, tu vois depuis l'application. Donc là, on va passer un appel où tu vois la qualité, je vais vous dire que tu as le téléphone qui te connaît sur Google. شوفوا هاي كيفاش ديروا كي تدخلوا في سيت انترنت تدخلوا في اجوتي او بانيي يجيكم لو بري هذا تاعها بازيك ومن بعد باش ديروا لا بروموسيون تكتيكيو هنا وين كود برومو وتكتبوا اينس وديروا اجوتي يهبط اوتوماتيكمون لو بري 16000 دينار 15991 فوالا ومن بعد تكتبوا شوازيتي لو بيي اي تو اي فو فاليدي لا